بسم الله الرحمن الرحيم। अस्सलामुअलैकुम मुअज़्ज़िज़ नाज़रीन, आप देख रहे हैं ओपीडिया यूट्यूब चैनल। या हक़ या अल्लाह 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 या हक़
حق يا الله يا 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 حق
يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله
يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق
يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق
يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق يا الله يا حق
या अल्लाह या हक़्क़ु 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 या अल्लाह।